اللہ پکھی جانور سب ذکر تھا کن تھی انسان ذکر نہ کریں یار توں ذکر کرے اللہ جو صدا یار توں گھڑی ہک بھی غافل نہ رہ یار توں ذکر کرے اللہ جو ذکر کرنے وڑ ٹرین سج چنڈ تارا رگو ہک تو غافل شرم دار توں ذکر کرے اللہ جو صدا یار توں گھڑی ہک بھی غافل نہ رہ یار توں ذکر کر اللہ جو اللہ اللہ کرنے والے جنتوں میں جائیں گے جو ذکر نہیں کرتے وہ بہت پچھتائیں گے اللہ اللہ کرنے والے کی دل میں خدا کا نور ہے جو ذکر نہیں کرتا وہ اس نعمت سے دور ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ سیدنا و مولانا محمد و آلہ وصحبہ اللہم ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ و نور عرشہ سیدنا و مولانا محمد و آلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین